السلام عليڪم ناظرين، مان آهيان سهراب سومرو ۽ فن ڪال ۾ مون سان گڏ آهي شيردل ڳاهو. اڄ اسان تمام پياري سنگر ضامن علي صاحب کي فن ڪال ڪنداسين ۽ انهن کي چونداسين ته هڪڙي پروگرام آهي ڪراچي ۾ توهان ٽائيم آهي يا نه ته پوء ڏسون ٿا هو ڇا ٿو چوي. ضامن علي تمام نوجوان سنگر اسان جو نئي ٽهي جو تمام بهترين سريلو سنگر. ڪال وڃي ٿي. هلو. هلو السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڇا حال آ ضامن علي. خير. ابرار پيو ڳالهايان ابرار قريشي. جي جي. سڃاتو؟ نه ڀا. ڀاء ڪراچي ڊفينس فيز 6. ڪراچي ڊفينس فيز 6. Phase 6 ۾ آيا هيو توهان منهنجي بنگلي تي دوستن سان. توهان جي بنگلي تي دوستن سان؟ ها ها. اڇا. منهنجي گهر ڏي يار اتي محفل ٿي هئي توهان ياد ناهي شايد. نه مون کي ياد ناهي ابرار صاحب حڪم ڪيو. ابرار ابرار قريشي ڪسٽم ۾. نه نه مان مون کي ياد ناهي ڪئي هوندي محفل. اڇا توهان ٺيڪ آ توهان کي شايد ياد ناهي هاڻي فنڪار ماڻهو آهيو آرٽسٽ آهيو. جي جي جي. فنڪشن هيو هڪڙو اسان جو گيدرنگ پروگرام هيو پنهنجو. جي جي جي. هن ڇنڇر تي 20 تاريخ. هن ڇنڇر تي ته فارغ ناهيان مان. پر هن ڪرونا ۾ توهان مارائيندو يا. ڀاء بس ائين گيدرنگ آ بس مڙئي 15 20 ڄڻا ڇوڪرا آهيون دوست هوندا. اڇا. يا 3 يا 4 ڄڻا هونداسي. اڇا منهنجي خاندان ۾ شادي آهي ڪزن جي سو ڇنڇر تي ته بزي نه بزي بزي آهيان مان. بزي ناهيان چئو ٿا وري. شادي آهي ڪزن جي. ڪزن جي شادي آ آچر تي ڀلا رکون اسان پروگرام. آچر تي رکو ڀلي. اڇا پيمينٽ ڀلا ڀاء ڇا ٿيندي اڳي دفعي ته توهان آيا هئو 3 4 سال پهريان ته مڙئي 5000 رپيا ڏنا هئاسي توهان کي هن دفعي الائي گهڻي پيمينٽ. 5000 رپئي ۾ ته مان ڪڏهن به پروگرام ناهي ڪيو مونکي ياد ناهي. ڀلا هاڻي ڀلا ڀلا گهڻا ٻڌاء ڀلا يار. هاڻي ته مان 70,000 وٺندو آهيان. فهيم کي چوانس ڇا ڀلا فهيم توهان کي پارت ڪري اسان جي فهيم مغل. مان نه سڃاڻان ڪنهن فهيم مغل کي ڀاء. فهيم مغل هتان وارو ڪوٽڙي وارو يار. مان نه سڃاڻان ڪنهن فهيم مغل کي ڀاء. نعيم مغل وارو ڀاء. ها مان نعيم کي به نه سڃاڻان. يار ڀلا هاڻي 70,000. 70,000 ۾ اهو هوندو آهي اسان جو ڪنوينس هوندي آهي ۽ اسان جو جيڪو سو بينڊ هوندو آهي سائونڊ سسٽم تان کي ڪرڻو پوندو آهي. نه مان سازندا به هوندا يا تان سان. مولود پڙهائيندؤ ته پوء ڳالهه ڪيو. ڳائڻو نه آهي نه. ڳائڻو نه آهي پوء ڇا ڪرڻو آهي. سوئمنگ پول ۾ وينجهڻو آهي سوئمنگ پول. ڇو ڀلا کلين ٿو ضامن علي ڇا ٿيو اٿئي يار سهراب سومرو ٿو ڳالهايان. ڇا ٿيو زبردست زبردست. يار منهنجو ڳائڻو نه آهي. فهيم مغل کي نه سڃاڻي معنيٰ. نه. ابرار قريشي کي ڀلا. ان کي به ڪونه سڃاڻان. اسان جو پروگرام آهي فن ڪال جي رڪارڊنگ پئي هلي ڌرتي ٽي وي جو پروگرام. واه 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 واه. 70,000 ماشاءالله وٺو ٿا سٺي ڳالهه آهي ٿورو پيمينٽ وڌايو يار پنهنجي. ها هاڻي ڏيو مونکي 70,000. پر ڳائڻو نه آهي نه سوئمنگ پول ۾ وينجهڻو آهي. پوء ان ۾ ڪير ڪير هوندو؟ ان ۾ 3 4 ڄڻا آهيون علي گل ملاح به آهي سجاد سهاڳ به هوندو. اڇا اڇا. ها اصغر کوسو به هوندو. پوء واه واه بس آئون ڏيندوسانس. صحيح آ مزو آيو نه ڀاء ڪال ڪري زبردست. واه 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 مزو اچي ويو مزو اچي ويو. زبردست وڏي مهرباني ضامن علي. Thank you. وڏي مهرباني ناظرين اهو هيو اسان جو پيارو سنگر ضامن علي جنهن سان فن ڪال ڪئي سي ۽ انهن چيو ته مان ته بزي آهيان خاندان ۾ شادي آهي وري چيائين بزي نه آهيان سو ڏاڍو مزو آيو ضامن علي توهان سان ڳالهائي ۽ ڏاڍو مزو آيو توهان کي به آيو هوندو ضرور توهان کي به مزو آيو سائين. ها سائين ڏاڍو مزو آيو. توهان ڪيئن اچڻ ٿيو آهي. جي ناظرين اهي فن ڪال تي اسان کي ڏيندا اجازت الله حافظ.